میں ویکھ لیا سب سنگتاں نوں، میں ویکھ لیا سب سنگتاں نوں، نالے ہر رشتہ ازما ٻیٹھاں۔ اس پیار پریت دے معاملے وچ میں عزت وقار ونڄا ٻیٹھاں۔ سڄݨاں دے وی کئی کئی روپ ہوندن، میں ہر پہچان بھلا ٻیٹھاں۔ ساری کھیݙ شاکر مقدراں دی، بھرے شہر دے وچ تنہا ٻیٹھاں۔ جے تنگ ہوویں ساݙی ذات کولوں، اے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ تیکوں پیار کیتا تیݙا مجرم ہاں، ݙے سخت سزا تیݙی جان چھٹے۔ رب توں منگی ضائع نئیں تھیندی، منگ ݙیکھ دعا تیݙی جان چھٹے۔ ایویں مار نہ شاکر قسطاں وچ، یک مشت مکا تیݙی جان چھٹے۔ توں تاں وفا کریں ہا، زندگی تاں بے وفا ہے۔ توں تاں وفا کریں ہا، زندگی تاں بے وفا ہے۔ عمراں دراز ہووی، ہر دم میݙی دعا ہے۔ تیݙی جدائی والا کھا روڳ ڳئے اندر کوں، جیڑھا طبیب ݙیکھے آہدے اے لا دوا ہے۔ سڑ سڑ تیݙے ہجر وچ چھوڑی جہان وینداں، اڑدی زبان پئی اے، سر تے کھڑی قضا اے۔ جیویں کیویں اے جڳ تے نازش گزاری وینداں، جیویں کیویں اے جڳ تے نازش گزاری وینداں، لنگھ آویں سائیں قبر تے، بس مکدی التجا اے۔ نبھا نہ سکیں تاں سہارا نہ ݙیویں، کوئی خواب میکوں ادھارا نہ ݙیویں۔ زمانے دے رلے جے ماریں توں پتھر، رقیباں نوں اکھ دا اشارہ نہ ݙیویں۔ میݙا ہتھ پکڑ کے جے ول چھوڑ ݙیویں، میݙا ہتھ پکڑ کے جے ول چھوڑ ݙیویں، بھنور اچ میں ٹھیک آں، کنارہ نہ ݙیویں۔ سڄݨ تیݙی نفرت ملاوٹ توں پاک اے، محبت دا دھوکا دوبارہ نہ ݙیویں۔ عمر کھپدی ساری گزاری اے شاکر، عمر کھپدی ساری گزاری ہے شاکر، ٻڈھیپے دے وچ توں کھپارا نہ ݙیویں۔ باقی ہر ڳل پچھ ٻیلی خوش ہو کے، ہک اجڑݨ دے حالات نہ پچھ۔ باقی ہر ڳل پچھ ٻیلی خوش ہو کے، ہک اجڑݨ دے حالات نہ پچھ۔ کیویں کوئی آیا، کیویں چھوڑ ڳیا، کیویں ہوئی آخری ملاقات نہ پچھ۔ میری عاجزی تے جذبات نہ پچھ، اوہدی تلخی دے کلمات نہ پچھ۔ توں شاکر آپ سیاݨا ایں، ساݙا چہرہ پڑھ، حالات نہ پچھ۔ ساکوں ٻال کے شاکر ہتھ سیکیں، ساکوں ٻال کے شاکر ہتھ سیکیں، اساں راہ دے ککھ تیݙے کم آسوں۔ اتھاں کہیں کوں ناز اداواں دا تے کہیں کوں ناز وفاواں دا۔ اتھاں کہیں کوں ناز اداواں دا تے کہیں کوں ناز وفاواں دا۔ اساں پیلے پتر درختاں دے، ساکوں راہندا خوف ہواواں دا۔ نہ جسم تیݙا نہ جان تیݙی، اے ترکہ رب رحمان دا ہے۔ اوندے حکم بغیر توں بے وس ہئیں، اے فیصلہ پڑھ قرآن دا ہے۔ میݙے جسم تے میݙی مرضی اے، اے وہم گمان انسان دا ہے۔ تیݙی روح اے شاکر مالک دی، تیݙا ڈھانچہ قبرستان دا ہے۔